السلام عليكم، أزول فلاون. يوم الأربعاء 12 فبراير 2025، تتعرفين دائما أطالبكم بشعارنا الخالد: الله الوطن الملك. دائما مع الشاي أو الأتاي ديال العصر، ولكن اليوم كويس ديال اللويزة المغربية. بسم الله. صراحة قرناهم والله تسطيناهم لما يخرج بتصريح مهبول. شكون اللي يخرج بتصريح مهبول؟ وزير الاتصالات ديال دولة بوسعادة، وتيقول بان كاينين 9000 صحفي حاضرين غير دولة بوسعادة او ما يسموا بدولة اكلين الزبالة الحمراء البعرة، لان اللي ماشي حمراء وبعرة راهم ساكن رجالات الجزائر راهم في السجون او لا هربانين من بطش العسكر. نسمعوا الوزير ديال الاتصال ديال دولة كرغوليا ونردوا عليه. هيا نعطيكم كلام خطير أقولها اليوم وقولوها أنتم في الصحافة. أكثر من 9000 صحفي عبر العالم يشوهون صورة الجزائر. 9000 عبر يراقبون العالم، وانتايا غير تظهر صورة الجزائر il y a ce qu'on appelle le prisme informationnel. هنا الدولة تتدخل باش تدعم وسائل الإعلام. التلفزيون الجزائري عليه أن يأخذ مكانته اللائقة التي يستحقها. الجزائر الدولية أيضا باش يكون عندهم المكانة ديالهم، ويكون عندهم وكالة الأنباء الجزائرية أيضا عليها أن تحتل مكانتها وأن يكون لها منفذين في الخارج، مبعوثين أو مقيمين بصفة دائمة. فمثلا الأمريكي في القارة الأمريكية كي يحب ياخذ معلومات عن الجزائر وين يروح؟ يروح l'AFP. الأجنبي عندما يريد أن يستعلم بفضاء الجزائر يستنجد ب AFP. وانتم تعرفوا قيم ال AFP، هي قيم ما زالت قيم استدمارية. نحن لسنا، الرئيس قالها بصراحة تامة وبالمثال والدليل، احنا ما عندناش مشكل مع الشعب الفرنسي الصديق أو الدولة الفرنسية المحترمة، ولكن الممارسات الكولونيالية الاستعمارية هذه مرفوضة. من المفروض لو كاين مؤرخين أكفاء وموضوعيين كان عليهم أن يردوا الجميل للجزائر، لأن الجزائر وقفت إلى جانب فرنسا في أيام المحن وأيام الرياح والأعاصير التي استهدفت فرنسا. والله العظيم إذا ضحكني وحرب. أنا ملي قالوا لازم على فرنسا بدا أصدقاء وحب وحنان، هو الاستسلام. بداو تيهبطوا في السروال، فرنسا بدات تجبد لهم الودنين. ولكن انا ملي سمعتو بغي لازم على فرنسا ان ترد، انا صحابي غيقول الجماجم، غيقول الحق ديالنا في قسما ما يبقاش ديال فرنسا، يردوه لينا، يردوا لنا الاعتبار، قال يردوا لنا الجميل. والسؤال والله العظيم الا يطرح نفسه، هذا الوزير منين جاب هاد 9000 صحفي؟ منين جاب؟ بغيت نعرف منين جاب هاد 9000 صحفي. علاش ماشي 887، 8999؟ علاش ماشي 9011؟ كيف هو متأكد بهاد 9000؟ أصاحبي واحد العالم آخر، عالم تيدخل ويخرج في الهضرة. وزير الاتصال يعني خاصو يكون واحد niveau ديال la communication يكون خطير. ودبلوماسي ولبق وتعرف يدوي. وهذا السيد هذا تيقول لهم راه حاضينا، عرفتي ديك ديال حاضيني حاضيني. خويا، الفيديوهات التي نتوصل بها من داخل دولة بوسعادة، الفيديوهات التي نوريها ولا تنظهروها للعالم باش يعرف مع من حشرنا الله، تجينا من عندكم. ونعطيكم واحد l'exemple، هو هاد السيدة المسنة والحالة اللي تيقول لك الجزائر زوينه، ولكن الناس تيبغيو يوسخوا الصورة ديالها. وريني هاد السيدة اش غتقول لها. السلام عليكم خاوتنا، هاي خالتي فضيلة، 10 سنين في الفوضاوي. ها هم الدراري راهم هنايا، ها هي الجزائر الجديدة تاعنا، هاي الجزائر الجديدة. شوف الرجال المحترمين، شوف راهم راقدين. هذا البارح جارنا كان في السبيطار، ما جاش حتى 5 تاع الصباح. السيد ماهوش قادر même pas يوقف على رجليه. شوفوا النساء ماكثات في البيت، شوفي وين راهم يطيبوا، شوفي المرأة يتلبس لبنتها، شوفي الطفيل الصغير هذا اللي ما راحش يقرا، هذه يماهم، شوفي وين يتلبس لبنتها، الاخرى يطيب في الفطور. هاي البطاطا تاعنا يعني على المباشر. شوف الحالة اللي لحقتنا ليها، شوف الناس وين راهي واصلة. واش نقولوا خاوتنا؟ ان شاء الله ربي يشوف لينا وربي معانا. ها هو علامة تاع الجزائر، ان شاء الله ربي يرأف بحالنا وربي يعطينا ساعة خير ان شاء الله. سؤالي، واش هادو ايادي خارجيه؟ واش هذه مؤامرة ضد الجزائر؟ شوفوا، نزيدوا هذا الفيديو، نزيدوا هذا الفيديو. هذا المرأة ثاني مسكينة حياتها هكذايا، إلا جات الشتاء والله غير الحملة من البيبان، الصيف مسكينة محروقة والحنوشة دايما تجري وتهربانة من الحنوشة. ادعو سعدي احمد، المقيم في مزرعة محمد قريدي، اقدم حي في بلديه القبه. المعاناة بلا ما نحكي لكم، والافات الاجتماعية n'en parlons pas، حدث ولا حرج. وقدام اعين تاعهم هذه الكيف وهذه الكاشيات، الاولاد كلهم راحوا للهويه، منهم اللي راح في الحبس ضاع الشباب تاعو، منهم بنات ضاعت زواج، واحد ما يجي يحوتنا عليهم، واحد ما يخطبهم. بقينا في المعاناة هذه بسبب رؤساء البلدية ورؤساء الدوائر. الوالي ما يكونش عنده خبر، خصو ما يعلموش ال maire وما يعلموش شاف دايرة هذاك ما على بالوش. هذه فاتت مناطق الظل، وهي اغنى بلديه وافقر شعب. البلديات كلهم رحلوا الا هذه البلديات لعبوا بها. امراض، انا asthmatique، بنتي عندها مرض نادر حتى تلحق 28 سنة باش تبرا. وليدي asthmatique touché في les poumons تاعو من l'humidité، من الحيوط هذوما. هذه ferme كانوا فيها مواتي، حاشاك، الحلالف، المعيز، الكدا الكدا الكدا. الحيوط ولاو ينديو خلاص، ولا plafond يطيح، هاو القرموط طايح داخل. هادو راه ماشي صحفيين، ماشي من 9000 صحفي اللي كاينين في الخارج، ماشي من واخا هاد وزير الاتصال كان يحرض المؤثرين الكراغله اللي في الدول الخارج باش يديروا الفوضى وداكشي. المواطنين من الداخل هما اللي تيعطيو الصورة ديال الدوله. خدم بلادك ما كاينش اللي غادي يهضر عليك، خدم بلادك ما كاينش اللي غيهضر عليك. سويسرا حتى واحد ما تيخرب عليها، وما يخرجش رئيس مهبول ويقول لك حنا عندنا احسن منظومة صحية والناس تتموت في ما شبه المستشفيات. نزيد كات السيد مسكين، شوفوه مزيان ونرجعوا. خو البيت بين على الرحلة خو، رحلونا خو، يلا ما بزاف بزاف، عينا ولادنا مرضوا خو، ولادنا تميزروا في السماء ما ملاح، في السخانه ما ملاح، الناموس. واش نجي طالبين الرحلة خو، الاولاد خضروا في ولادنا، حنا خلاص حنا طيحوا الورقة نروحوا للقبر، باك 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 نموتوا كاع ما نرحلوش. طالبين حنا طالبين من الحكومة يا خو، راه الترحيل يا خو بزاف علينا. كارثه، البرد هذاك ما نحكيلكش، électricité ما كاش، ما électricité ما كاش، قطعوا علينا électricité واحد 5 ايام ولا 6 ايام في الايام السمانه تاع الاسبوع تاع الثلج والبرد هذاك، électricité ما كاش، بالبان زمنا. اخا branché خيط من ذاك واحد ضربو électricité، من ذاك البروده، الماء يدخل الدار، الله لا يشوفك، الطوانب، الفيران، عايشين من معيشة تقريبا ضنكاء. كل يوم. وعلى بالهم بلي رئيس المجلس الشعبي بلي راكم لهنا؟ كاع على بالهم، شكون ما على بالوش؟ كاع على بالهم، كاع على بالهم. وعطاو لكم وعود من قبل، قالوا لكم نرحلوكم؟ يا جات موعد باه نرحلوا، نحاونا، رحلوا واحد الجهة ما باليش تبليس ما شكون نحاوها دار بلاصتنا. اسمع، électricité ما كانش. انا عندي 17 سنة هنايا، سكنت هنا في 2008، اليوم رانا في 2025، قال لك 2025 جديده، ما كاين والو، فهمت؟ هكذا خويا، ما عندنا لا électricité لا ماء، طريق شوية راه مسلكونا شويه، électricité ما كانش، فريجدر ما يمشي، تلفزيون ما يمشي، تليفون باش تشارجيه ما كانش، عايشين في الظلمه، عايشين مع الطومبات، الناموس، الفيران. اقسم بالله عندي واحد 60 فار في الدار، انا كل يوم نصيد اربعة خمسه، قسما عظم. مات انا مريض، عندي cancer، حكمني cancer هنايا. هذا الشيء اللي بغى شي واحد يقول لنا بان فيديوهات قدام، حنا تنجيب لكم الجديد. خليكم من دوك القنوات ديال الصرف الصحي ديالكم اللي تيجبدوا لنا حنا الفيديوهات القدام. هاد الناس عايشين في زلزال بدون زلزال، هاد الناس عايشين في فقر في دولة غنية. وعاد نزيد الفيديو الاخر باش نرد على كذبون اب المطلوب العدالة الدولية والانتربول، ابن بائع السموم البيضاء، رئيس جمهورية مهتوكي العرض، اللي تيتكلم على احسن منظومة صحيه. شو المستشفى كي داير؟ خوتي، هذا السبيطار راكم تشوفوا. البيتون، راكم تشوفوا البيتون، المرضى ساكن هنايا. الخدمة ماشي خالد. شفتوا كيفاش داير المستشفى؟ ما كاين لا 9000 صحفي ولا سيدي سكري، كاين 9000 كابران تيسرقكم وتياكل رزقكم هو ولادو، ينهب اموال الجزائريين المغلوبي على امرهم. فعلينا بقاش يكذبوا عليكم، ما كاين لا ايادي خارجية ولا مؤامرة ولا ما عرفتش داكشي ولا المروك. نساو عليكم المروك، المروك غادي في التنمية ديالو، عنده مشاكله، نكونوا صريحين، عندنا مشاكلنا، عندنا المضاربة ديالنا، ما تبقاوش تبعوا المشاكل ديالنا باش نسيوكم في المشاكل ديالكم. نوض دوي على حقك. ومن هنا تنقول عاش الملك، لا الوطن الملك، وسيرنا نجي.